سنسار نه چاهيندو آهي ته ڪو به سمورو پرڀوء جو ٿي وڃي. سنسار کي اها ڳالهه وڻندي ڪين آهي. مايا پرٻل آهي ۽ مايا ڪيئن به بندوبست ڪري سالڪ کي پنهنجي پاسي ڇڪيندي آهي. منهنجا پيارا ڀائرو، منهنجون ڀينرون، ان ڪري سنتن، ستپرکن، پرڀوء جي پيارن اسان کي اها ئي سکيا پئي ڏني آهي ته هميشه توهين سجاڳ رهو ۽ مايا جي چنبي ۾ نه ڦاسو. مايا جا خاص ڪري ٽي چنبا، جن جو ذڪر گرديو ساڌو واسواڻي اسان سان وري وري ڪيو. مايا جا ٽي چنبا، جن چنبن سان ڪنهن کي به پڪڙي وڃي ٿي. پهريون چنبو پئسو پدارٿ، مال ملڪيت. ڪيئن نه لوڪ پئسي پدارٿ جي پٺيان پيا ڦرن، پيا ڦرن، ديوانا ٿي پيا ڦرن. منهنجا پيارا ڀائرو، منهنجون ڀينرون، جن کي لک آهن تن کي ڪروڙ کپن، جن کي ڪروڙ آهن تن کي ارب کپن. اها اڃ پئسي پدارٿ واسطي هڪ واڄي جي اندر شروع ٿئي ٿي ته پوء پوري نه ٿي ٿئي. هڪ ماڻهو چوندو هو، مون کي ڪروڙ روپيا مليا، مان ستسنگ ۾ اچي شيوا ڪندس. پرڀوء جي اڇا ائين ٿي، کيس ڪروڙ روپيا مليا، ڪروڙ پتي ٿيو. پر چئين ڪروڙ ڪهڙي وڏي ڳالهه آهي، 10 ڪروڙ ٿين، 10 ڪروڙ ٿين ته پوء مان سموري پنهنجي جيون اچي ستسنگ کي ارپڻ ڪندس. ائين پرڀوء جو حڪم ٿيو، 10 ڪروڙ کيس مليا، پر سندس دل سنتشٽ ڪين ٿي. ڏهن ڪروڙن واري کي 50 ڪروڙ کپن، 50 ڪروڙن واري کي 100 ڪروڙ کپن. هڪ چنبو مايا جو آهي پئسو پدارٿ. ڪيئن نه پئسو پدارٿ اسان کي ڇڪي ٿو، کپي به ڪين. شايد بئنڪ ۾ پيو آهي. رڳو ٻڙيون اسين ڏسون ٿا، ٻڙيون ڏسي پيا خوش ٿيون. منهنجا پيارا ڀائرو، منهنجون ڀينرون. اينڊريو ڪارنيگي هڪ آمريڪا جو اسٽيل مئگنيٽ هو. سندس ڪمائي ويئي وڌندي، ويئي وڌندي، ويئي وڌندي. نه ته اسڪاٽلنڊ ۾ سندس جنم ٿيو هو. ننڍي هوندي ئي آمريڪا ۾ اچي ٿو ۽ اتي هڪ بواء سرونٽ ٿي ڪم شروع ڪري ٿو. Errands, He used to carry errands from place to place. منهنجا پيارا ڀائرو، منهنجون ڀينرون. پر ائين لکيل هو للاٽ ۾، هي اسٽيل مئگنيٽ ٿئي ٿو، هزارها ڊالر ڪمائي ٿو. پوء هڪ ڏينهن پاڻ کي چوي ٿو، ايترا ڊالر مان ڪندس ڇا؟ مون کي ته ايترا ڊالر کپن ڪين. مان ۽ منهنجا مائٽ جيڪي مون تي ڊپينڊ ڪن ٿا. مان ۽ منهنجا متر جي مون تي ڊپينڊ ڪن ٿا، انهن کي ڪل هيترا پئسا کپن. انهي تي چئي ٿو مان 10%، 10%، ايسڪيليشن وجهان ٿو. اوترو مان ڪمائيندس پنهنجي لاء رکندس. انهي کان وڌيڪ جيڪي مون کي مليو سو مان دکي دنيا جي شيوا ۾ خرچ ڪندس. گهڻا ڪين آهن شاهوڪار جيڪي اهڙيء طرح هلت هلن. منهنجا پيارا ڀائرو، منهنجون ڀينرون، هي اينڊريو ڪارنيگي هڪ فائونڊيشن کڙو ڪري ٿو ۽ ان فائونڊيشن. جي دوارا اسڪول کولي ٿو، ڪاليج کولي ٿو، ميوزيمز کولي ٿو، لائبريريز کولي ٿو، پارڪس کولي ٿو، ڪيڏا نه شيوا جا ڪم ڪري ٿو. هي پيارو چوندو هو، A person who dies rich, dies disgraced. جيڪڏهن ڪو ماڻهو شاهوڪار ٿي مري ٿو ته اهو پنهنجي پت وڃائي ۽ مري ٿو. The man who dies rich dies disgraced. پر جيئن مون چيو اهڙا شاهوڪار ٿورا آهن. گهڻا لوڀ جي اثر هيٺ آهن. مايا جو هڪ پرانگ، هڪ چنبو آهي لوڀ. جيڪڏهن لوڀ اسان جي اندر اچي ٿو، پوء لوڀ خلاص ٿئي ڪين ٿو. وڃي پيو وڌندو، وڃي پيو وڌندو، وڃي پيو وڌندو. منهنجا پيارا ڀائرو، منهنجون ڀينرون، ٻيو چنبو مايا جو آهي عيش عشرت. عيش عشرت ۾ جيڪڏهن ماڻهو ڦاسي وڃي ٿو ته ان کي به there is no end. عيش عشرت ڪيترن کي ڇڪي ٿي. منهنجا پيارا ڀائرو، منهنجون ڀينرون، هڪ مالهيء جي ڳالهه ڪندا آهن. هڪ مالهي روز صبح جو سوير اٿندو هو. اٿي پنهنجو ڪم ڪار ڪندو هو. کيس خبر ملي ٿي ته هڪ ڏينهن تنهنجي باغ منجهان هڪ ست پرک لنگهڻو آهي، جنهن ست پرک جي درشن واسطي لوڪ انهن کي ڪيڏي نه پياس آهي ۽ جنهن ڏينهن ست پرک لنگهڻو آهي، تنهن هو سويل اٿي تيار ٿي اچي بيهندا، چوندا اسين درشن ڪيون. مالهيء جي دل جي اندر پياس اٿي ٿي. مالهيء کي چون ٿا تنهنجي باغ مان هي ست پرک لنگهڻو آهي، توکي ته سولو درشن ملندو. پر ڇا ٿو ٿئي جو ان درشن جي ڏينهن کان هڪ ڏينهن اڳ مالهيء کي هڪ پلش جي رڳ ملي ٿي. ڪو هن کي پلش جي رڳ سوکڙي طور ڏيئي وڃي ٿو. چوي ٿو سڀاڻي هتان ست پرک لنگهندو، اسين توکي هيء پلش جي رڳ ڏيون ٿا. تون دروازا چڱي طرح کولي رکجانء، هتان ست پرک لنگهندو، تون به درشن ڪجانء، اسين به درشن ڪجون. مالهيء کي جو پلش جي رڳ ملي ته سويل اٿڻ بنا سويل اٿيو، سندس جاڳ ٿي، پر چيائين ٿورو وقت وڌيڪ ٿو سمهان. ٿڌ ۾ هيڏو سويل ڇو اٿان؟ پلش جي رڳ مان کيس ايڏي گرمي ملي ٿئي جو کيس اٿڻ تي دل نه ٿئي. ست پرک آيو، لنگهي ويو. مالهيء کي خبر به ڪين ملي. مالهي دير سان اٿيو. منهنجا پيارا ڀائرو، منهنجون ڀينرون، اسان مان ڪيترا اسين عيش عشرت جو وڪٽم ٿيون ٿا. مايا جو ٻيو چنبو آهي عيش عشرت ۽ مايا جو ٽيون چنبو آهي مان شان وڏائي. منهنجا پيارا ڀائرو، منهنجون ڀينرون، هڪ هڪ جي دل اندر اهو ويچار ته مان سڀني کان وڏو ٿيان، مان سڀني کان مشهور ٿيان. خاص ڪري هن زماني جنهن زماني ۾ اسين رهون ٿا، There is a craze for greatness. هن زماني ۾ اسان کي اها سکيا ملي ٿي ته جيترو توهين شاهوڪار هجو، ان کان وڌيڪ ڏيکارجو ته توهين شاهوڪار آهيو. جيترو توهين پڙهيل هجو، ان کان وڌيڪ توهين ڏيکارجو توهين پڙهيل آهيو. نه منهنجا پيارا ڀائرو، منهنجون ڀينرون، سنتن جي ته سکيا آهي ته پاڻ کي ننڍو ڪري سمجهو. The way of the saints is the little way, the little way. ننڍا ٿيو، ننڍا ٿيو، ننڍا ٿيو. نماڻا ٿيو، دين ٿيو، مسڪين ٿيو، ڪجهه ڪين ٿيو. منهنجا پيارا ڀائرو، منهنجون ڀينرون، انهن ٽن پرانگس جي دواران مايا اسان کي قابو ڪري ويٺي آهي. We all are prisoners of Maya. We are prisoners of desire. منهنجا پيارا ڀائرو، منهنجون ڀينرون، اسين آزاد ڪين آهيون. اسين قيدي آهيون. مايا جا قيدي آهيون. سهڻي مايا جي قيدڻ نه ٿي. سهڻيء جي دل ٿي ته مان پنهنجي محبوب سان گڏ هجان، ڀل ڪهڙيء به حالت ۾ مان هجان، ڀل مان غريبيء ۾ هجان، ڀل مون کي ڪير نه سڃاڻي. منهنجا پيارا ڀائرو، منهنجون ڀينرون ۽ اڄ جيئن سهڻي جو مون ويچار پئي ڪيو، تيئن منهنجو هٿ ڌڏڻ لڳو. ۽ ان ڌڏندڙ هٿ هڪ ننڍڙو گيت لکيو، جو گيت مان اڄ کڻي آيو آهيان، جيتوڻيڪ وقت گذري ويو آهي، پر ته به اهو گيت پڙهي پوء مان پنهنجو اپديش پورو ڪندس. ان گيت ۾ ڇا ٿو چوي؟ چوي ٿو، سهڻي گهري درياهه ۾. نه ڊپ اٿس نه ڊاء. سهڻيء کي ساهيڙيون هونديون هيون. سهڻيء کي صلاح ڏينديون هيون، تون هي ڇا ڪري رهي آهين؟ رات جي وقت ڪيترا ڀيرا ڪاري رات، اماس جي رات، جڏهن هڪ تارو به آسمان ۾ ڪين چمڪندو، تون ڪيئن ٿي درياهه ۾ گهري؟ پر سهڻي گهري درياهه ۾، نه ڊپ اٿس نه ڊاء، ملنديس وڃي محب کي. هن جي دل ۾ فقط اهو هڪ ويچار ته مان پنهنجي محبوب کي وڃي ملندس. منهنجا پيارا ڀائرو، منهنجون ڀينرون، اها سڪ، اها پياس، اها اڪير، اهو عشق اسان جي دل ۾ ڪڏهن اٿندو؟ اسين پنهنجي محبوب کي هلي ملون، پنهنجي پريتم کي هلي ملون، پنهنجي پرڀوء کي هلي ملون. اسين ٻيا ڪيترا ڪم ڪريون ٿا، پر ڪمن جو ڪم جنهن واسطي اسان کي هي مانڪ جنم مليو آهي، This human birth is a great opportunity which has been offered to every one of us. هي مانڪ جنم چوندا آهن آهي دوار. جنهن دوار مان لنگهي اسين هلي پنهنجي محبوب، پنهنجي پريتم کي پايون، پر اسان کي اهو ويچار نه ٿو اچي. سهڻيء کي سڄو وقت اهو ئي هڪ ويچار. سهڻي گري درياهه ۾، درياهه آهي سنسار ساگر، سنسار ساگر ۾ اسين سڀ آهيون. ان ۾ گهرڻو آهي اندر، We have to enter into the depths. That are within us to unfold the divine. سهڻي گري درياهه ۾، نه ڊپ اٿس نه ڊاء، ملندس وڃي محب کي، گهورينديس گهوري ڏينديس ساهه. ملنديس وڃي محب کي، گهوري ڏينديس ساهه. محب ڏٺي بنا اديون. جيون آهي ويران، تئين مون کي چئو ٿيون ته تون ڇڏ، تنهنجي شادي ڏم سان ٿي آهي، تون ڏم سان سچي ٿي رهه. مون کي توهين هيء صلاح ڏيو ٿيون، پر منهنجو محب، منهنجو پريتم، منهنجو پرڀو پيو مون کي سڏي. ڏم آهي دنيا، ڏم آهي سنسار، سنسار کي مان ڇا ڪنديس؟ منهنجو پرڀو ٿو مون کي سڏي، چوي ٿو مون وٽ آء، مون وٽ آء. ڌرمن سڀن جو ڪري تياڳ ارجن، تون منهنجي شرن آء، ته پاپن سڀ، ته پاپن جا ٻنڌن سڀيئي آئون ٽوڙيان، اچي مڪتي پاء. سڏي ويٺو، سڏي ويٺو، مان ڪيئن ان کي ڇڏيان؟ محب ڏٺي بنا اديون، جيون آهي ويران، پهچان وڃي پرين کي، منگان اهو هڪ دان. مون کي ٻيو ڪجهه کپي ڪين، ڪجهه ڪين کپي، نه ڪي دنيا کپي، نه ڪي دنيا جو اسباب کپي، نه ڪي دنيا جون چيزون کپن، نه ڪي دنيا جون شيون کپن، نه ڪي دنيا جو مال ملڪيت کپي، نه ڪي دنيا جو مان شان کپي، ڪجهه ڪين کپي، مون کي فقط هي هڪ دان کپي ته مان وڃي پنهنجن پرين کي ملان، پنهنجي پرڀوء کي ملان. محب ڏٺي بنا اديون، جيون آهي ويران، پهچان وڃي پرين کي، منگان اهو هڪ دان. نه ڪي ملڪيت نه ڪي مان، نه ڪي ملڪيت مون کي کپي، نه ڪي مان مون کي کپي، نه ڪي ملڪيت نه ڪي مان، اٿم هڪ ئي چاهه، هڪ ئي چاهه مون کي آهي. I have but one longing, but one desire. منهنجا پيارا ڀائرو، منهنجون ڀينرون، اسين جي پنهنجي اندر جهاتي پائينداسين، ڏسنداسين ته ڪيترا چاهه اسان کي آهن، ڪيتريون ترشنائون آهن اسان کي، ڪيتريون ڊزائرس اسان جي اندر، پر هيء چئي ٿي مون کي هڪ ئي چاهه اٿم. اهي سڀ ڊزائرس هڪ چاهه ۾ ڪلمينيٽ ڪن ٿيون. تڏهن اسين پرڀوء کي پائي سگهون ٿا. نه ڪي ملڪيت نه ڪي مان، اٿم هڪ ئي چاهه، سمنڊ لتاڙيان سڪ ۾. سمنڊ لتاڙيان سڪ ۾، هي ته ننڍو درياهه، هي ته ننڍو درياهه آهي، جيڪو مون کي روز لنگهڻو پوي ٿو. پر سمنڊ نه هجي، وڏا شاهي سمنڊ، ته به مان سڪ ۾. جيڪر لتاڙي وڃان. نه ڪي ملڪيت نه ڪي مان، اٿم هڪ ئي چاهه، سمنڊ لتاڙيان سڪ ۾، هيء ته ننڍو درياهه. ڇا هي تو لاء ڪي نه ڪريان؟ پرڀوء کي چوي ٿي، پنهنجي محبوب کي چوي ٿي، ڇا هي تو لاء ڪي نه ڪريان، جند جان ڪريان قربان، ياد ڪري پيو توکي ساحر. هڪ هڪ منهنجو پراڻ، هڪ هڪ پراڻ، هڪ هڪ سواس جيڪو مان کڻان ٿي، ان سان مان توکي اچي ياد ڪريان. منهنجا پيارا ڀائرو، منهنجون ڀينرون، سنڌ جا درويش هوندا ها، پوء اها ئي هڪ سکيا ڏيندا ها پنهنجن مريدن کي ته هڪ هڪ پراڻ اٿو توهان جي ڪيپيٽل. اٿو پريشس، اٿو مهانگو، اهي پراڻ توهين پرڀوء جي نام سان ڀريو، پرڀوء جي نام سان ڀريو. اها ئي هڪ سکيا درويش ڏيندا ها پنهنجن مريدن کي. ٻيو ڪجهه چوندا ها ڪين توهين نه ڪريو، جيئن توهان جي مرضي. پر پنهنجن پراڻن جي سنڀال لهو، پنهنجن سواسن جي سنڀال لهو. سواس کڻو، ستنام. سواس لاهيو، ستنام. يا سواس کڻو، واهه گرو. سواس لاهيو، ستنام. ٿرو پريڪٽس، اڀياس دوارا اهو پاسيبل آهي. منهنجا پيارا ڀائرو، منهنجون ڀينرون، توهين جي روز روز ستسنگ ۾ اچو ٿا، توهين جيڪر اهو اڀياس ڪريو. روز گهٽ ۾ گهٽ ٿورو وقت، 15 منٽ، اڌ ڪلاڪ، ڪلاڪ، جيئن ٿي سگهيو، سانتي جي ڪنڊ ۾ ويهي رڳو سواس مٿي کڻو، سواس لاهيو، نام سان ڀريو اهي سواس. جيڪو به نام توهان کي وڻي، رام، شام، ڪرشن، هري ڪرشن، هري رام، جيڪو به نام توهان کي وڻي، وڃو سواس ڀريندا ان نام سان. ڇا هي تو لاء ڪي نه ڪريان، جند جان ڪريان قربان، ياد ڪري پيو توکي ساحر، هڪ هڪ منهنجو پران. ڪيئن رهان مان پرين پري، توکان پري مان ڪيئن رهان، ڪيئن رهان مان پرين پري، ڪيئن رهان جدا، مان توکان جدا ته هاڻي رهي نه ٿي سگهان، ڪيئن رهان مان پرين پري، ڪيئن رهان جدا، دم دم دلڙي ديدار چاهي، وڃان توتان فدا، پاڻ کي قربان ڪري ڇڏيان توتان. عشق ڪيو جن عاشقن، عشق ڪيو جن عاشقن، گڏو گڏ رهيا سي ڪين. چئي ٿي الائي ڇا آهي، دنيا جو دستور آهي، جيڪي هڪ ٻئي کي پيار ڪن ٿا، سي گڏ رهي نه ٿا سگهن، تن کي ڪا نه ڪا اچي ٿي جدائي ٿئي، ڪي نه ڪي اچي پون ٿا، انهن کي جدا ڪري ڇڏين ٿا. عشق ڪيو جن عاشقن، گڏو گڏ رهيا سي ڪين. دانهون ڪيائون درد ۾، سدا رهيا غمگين. عشق جي مڪتب ۾، عشق جي مڪتب ۾، عشق جي مڪتب ۾، ڪر نوري مون داخل. چئي ٿو مون کي به ان مڪتب ۾، ان اسڪول ۾ داخل ڪر. عشق جي مڪتب ۾ ڪر نوري مون داخل. انجلي پڻ رڙندي رهي، نه دم به ٿئي غافل. جيڪو عشق جي مڪتب ۾ اچي ٿو، he is always aware, he is always aware. سدائين سجاڳ، سدائين سجاڳ. هڪ ڀيرو، هڪ منٽ به، هڪ سيڪنڊ به غافل نه ٿو رهي. اسين وڏي وڏي غفلت ۾ ڪري ٿا پئون، ان ڪري وڃي مايا جي پرجا ٿيون ٿا. مايا جي لشڪر ۾ وڃي جوائن ڪريون ٿا، ڇو ته اسين وري وري غافل ٿا ٿيون. پر جو عشق جي مڪتب ۾ آهي، سو ڪڏهن غافل نه ٿو رهي. منهنجا پيارا ڀائرو، منهنجون ڀينرون، اهڙي آسيس توهان سڀن تي اچي. توهان جي صدقي نه توهان جي داس تي. هي جنم ته اسان کي ان واسطي مليو ته هلي پنهنجي پريتم، پنهنجي پرڀوء کي پايون. پر اسان پاڻ کي اچي ٻين ڪمن ۾ ٻوڙيو آهي. منهنجا پيارا ڀائرو، منهنجون ڀينرون، ان ڪري اسان جي جيون ٿي پئي آهي ويسر جو وهنوار. اها ويسر وساريو، اها ويسر لتاڙيو، ان ويسر کي ٺوڪر هڻو ۽ چئو ته اسين هميشه رهنداسين يادگيريء ۾، هڪ ئي يادگيري. ڪم ڪاريون ڪنداسين، ڌنڌا وهنوار هلائينداسين، اسان کي هلائڻا آهن. اسين گرهست ۾ رهون ٿا، اسان کي پنهنجا فرض پالن ڪرڻا آهن، سڀ ڪجهه ڪنداسين، پر هڪ کن به غافل ڪين ٿينداسين. توکي هميشه اسين پنهنجي دل جي اندر ياد رکنداسين، In the background of our consciousness there will always be the thought of God, God, God and only God, God, God and only God, God, God and only God. Om Brahma ڪرپا هي ڪيولم، ڪرشن ڪرپا هي ڪيولم، گرو ڪرپا هي ڪيولم. اوم شانتي شانتي شانتي. ٺاڪر.